گوں اللہ پاکیں ناما، فرید بلوچ آں از شہرستان سراوان۔ امید کناں کہ اللہ رب العزت تمام واجہانا صحت و سلامت بکنت و ہچ گونا سختی و سوری مگندنت۔ دوستان عزیز، مروزی در مورد خرک پتی یک توضیح بدیں۔ اولاً خرک کہ کلوفتا چونکا آرا ما نازک کنیں، چونکا آرا ما بارک کنیں۔ ہرچی اے خرک کلوفتر ببو، تئی ساز بدتر جواب دنت، صدای ساز گریت۔ و ہرچی اے خرک شکم، شکم خروک، اے پانچان، ہرچی ادا تنگتر ببود، حد استاندار شو کہ اے 60 ادا گیر کن۔ اے خروک دگر لاپی کہ تنگتر ببود، اود بہتر تئی ساز جواب دنت۔ ہرچی گشاتر بیں پانچانی و شکمی گشاتر ببو، کارایی تئی ساز کمتر و۔ و ہنچو کہ قبلاً توضیح دا، ہر سازے یک خروکے وا۔ ہر ساز یک خروکے وا۔ یک سازے کوہیں خروکے وا، یک سازے کسانیں خروکے وا۔ الا اے ساز ما اے خروک مان کو۔ خب، اے خروک تنے ساز جواب نہ دن، یعنی اجور کہ مارا پپید آجور جواب نہ دن۔ پس ما چے باید دگہ خروکی مان کنیں؟ تشی کہ کجا خروکو بزورت؟ ہاں، ایشی مثلاً کلیری ہو، اے خروک کلیری ہو تئیو۔ ایشی الان تودے۔ اے تودے۔ تود ہم دو نوع ہست۔ یک تود وحشی ہست، یک تود محلی۔ آ تود محلی ایشیو کہ مثلاً تہ شہر و باگانی کشن۔ آ تود وحشی، آ تودو کہ خود بخود تہ کوہ درئے۔ قطعاً آئیے دار سپترو۔ مثل کنر، ما شمارا یک کنر محلی ء، یک کنر کوہی ء۔ نوں چے آ کنر دار بہتر جواب دنت۔ یعنی ہرچی دار سپتر ببو، اے خروک تئی ساز مضبوط تر ایسے۔ یعنی ہرچی کہ خروک سپتر ببو، ہرچی داری سپتر ببو، اے سیم سری نندیں، سیم دگہ تہائی نہ بورنے۔ خب، نوں پس پیتن کہ الان توضیح دا پیتن خرکوا چون بکنیں، مثلاً نازک کنیں، چون کنیں، یک تکہ سنبادہ سر سوان جنیں، یک تکہ سنبادہ سر سوان جنیں، خرک گریں بہ اے قسم اے لاپی رو بہ حالت۔ بہ حالت فقط لاپی را، اے پانچانی دگہ در آورتیں، پانچان در آورتیں، پانچ برابر ہیں، مشکلی نہیں۔ فقط الان چے مار پہ شکمی رو بارک کنیں۔ چون اکثریت خرکانی کہ ما واش کنیں، اگر ما مثلاً اے سنبادہ اے قسمتاں بجنیں، اے پانچ بارگیں، اے پانچ پرشیں۔ بلے اگر ما بیائیں در اے حد، اے اندازہ کہ شکمیو انتہا اے سوراخ، ما ہمے جاگہ اگر بیائیں و سنبادہ وت کار بندیں، دگہ مئی پانچ حفاظت بیں، دگہ پانچ نہ پرشیں۔ پس دوستان توجہ کنیں، مادام کہ پیتش کہ وتی خروکا کلفتو پسائنتی، فقط ہمے شکمی را بس۔ بجوز شکم دگہ جاگہی را چون بکنیں، دست مجنیں، بہ ہمے راحتی۔ نون چا خروک ہم باید بے حالت بو۔ الان دو خروک مارا، اے یک نمونہ کارے۔ اے خروک استاندارد خروک نو، چا پانچی پادکی برابر نہ ہیں۔ اے دو دانہ خطی کہ ادا ہستیں برابر نہ ہیں۔ نو احتمال یا اے خروک تو سرے پوست سوار کنے، پوست بدے رد بخاطر اشی کہ اے پانچانی بارگ انت، اے پانچان تیز انت، پانچ باید بے حالت ببیں۔ پہن ببیں، تا ایشی کہ سرپوست باید منندیں۔ الان اے یک خروکے، اے پانچ برابر انت۔ بلے اگر خروک کہ مارا مثلاً ببو تو پانچانی برابر مبین، آ خروک چونکا پوس دے ریت۔ خروک پوس دے ریت۔ نو پس ما سے بکنیں تک توانے، یعنی سے کنیں اے پانچان خروکانا، آ وجہ یعنی کہ مثلاً سروزش اسپیتش کہ خروک وش کنه، اے پانچان دگر اے شکمی۔ اصلی اے شکمی ہو۔ شکمی نباید گشاد ببو۔ الان چا؟ اے خروک یک نمونہ کاری ہو، اے شکمی گشاد ہو۔ ایشرا دگرے وش کرتا۔ دگرے وش کرتا نمونہ دیمی داتا کہ تست کنی چونو۔ الان تقریباً 2 سانت اے خروک گشاد ہو۔ پس اے خروک قطعاً تہ ساز وش جواب ندن۔ مگر کجا؟ ہما خروک کہ شکمی، الان شیپ چا، الان اے خروک ہم یک وش کرتا شکمی گشاد ہو۔ داں نہ کہ تہ ساز ببو توار مدن۔ بلے آ آواز کہ طرفے کہ سازی در بیارے، آ آواز در نیارے۔ پس خروک ہر چی کہ جمع جوڑتر ببو تو ہر چی کہ پانچانی بہتر ببین تو شکمی کسر ببو، تہ ساز بہتر جواب دن۔ نو پدا قبلاً ہم عرض کو، الان ہم عرض کنیں، موقع کہ مارا پہ کہ شیارانے پتیں کہ اے دندانیان خروک بریں، بارہاں دوستان مارا جست کنیں کہ چونکا ما دندانیان خروک بریں۔ چا دوستان شب شرگ ارے موی۔ خب، اشی ارے موی مخصوص برتن دندانہ خروکو۔ بہ حالت فقط باما زمانے کہ گری تی راسی گرے، بام راس بورے، راسی بورے، آئین کہ مثلاً راست دست ہیں، اگر چپ دست ہیں، گڑ اے خروک برعکس بوت۔ چہ دو حالتی ہا، آ کہ راست ہو، اے بام بو، پدا لاپسیم ششم، پنچم، ترو آخر، اگر چپ ہیں، گڑ بام اے دیمیت۔ بام اے دیمیت، خروک برعکس بوت۔ ادا بام بوت، پدا سیم اول، سیم دوم، پدا مجدد ٹپو، زیلو، آیان دگہ اے دیم بنت۔ یعنی برعکس بوت۔ چون مار دونو سروزی ہست، ہم چپیں سروزی ہاں، ہم راستیں سروزی ہاں۔ پس اے خرکے کہ مثلاً تے راستیں، راست دستیں سروزیانی تے سروز کار نادن، اے خروک بعد از اے دیم برگ بوت۔ اول بام ببو، پدا آئی نہ دگہ، آئی برعکس بو، بام بو، زبان بوت، پدا ٹپ اے دیم اے دگہ۔ اے دندان ہم ہنچو برگ بیں۔ برعکس بوت، یعنی خروک برعکس بوت۔ نو پس دوستان محترم، توجہ کنے، اول خرک بے حالت نادے، بام راس برے۔ بامش کہ راست بری، پدا دوبارہ خروک یک کمکے چون کنے، پکشی کنے۔ چک تے سرود ہنچو ایر بو، نو اے دنداناں کشوی بریت۔ کشویش بریت، شش دانک بریت کشوی، کنار ہم فاصلہ اش باز نہ کنے۔ بہ طور مرتب برگ بے، نو تے سروز وتی خرکو سوار کنے۔ بلے اگہ دندانان شما بے حالت بریت، اور اود سیم تے خروک وش نہ نندے، نو پیتش کہ پکاشیتی، گڑا آ سیم یا بیار سیمان بغل بیاری یا مثلاً سروز تنظیم کنے، گڑا دندانان خرک پرشین۔ امید کناں کہ کسانیں کلیپ مورد پسند ببوت۔ اللہ گنجیں رحمتانے با۔